جماعة الخير، في هذا الفيديو حنهضروا على لو كومبليمون. نسيت الان لا لو كومبليمون. قبل ما نبداو نهضروا على لو كومبليمون نشوفوا شنو هو مكونات تاع الدم تاعنا. لو سون تاعنا يتكون من 44% من الجلوبول روج، 1% تاع لي بلاكيت و 55% من بلازما. وين البلازما تتكون من السيروم et les éléments de coagulation، يعني لي زيليمون اللي يخلو التخثر تاع الدم تاعنا، منهم لا فيبرينوجين. دوكا كي نديرو ان زوم للسيروم نلقاو بلي السيروم يتكون 90% من الماء اي 10%. في هادوك 10% نلقاو المغذيات، لي هرمون et ainsi de suite. ولقاو تانيت دي زيفيكتور كي بروتيج لو كور تاعنا من لي انفيكسيون. دوكا لي شيرشور حبوا يعرفوا شنو هما هادو لي زيفيكتور. لقاو بلي من لي زيفيكتور هادوك كاين لي هما تيرموستابل، سيتادير تيرمو جايه من تمبيراتور. شافوا بلي كي تزيد لا تمبيراتور هما يقعدوا ستابل. وكاين كي سون تيرمولابيل، سيتادير كي تزيد لا تمبيراتور هما يتصالهم اون ديناتوراسيون، c'est-à-dire يتخسروا يولو ما يخدموش بيان. زادوا لي ريشيرش تاعهم باش يشوفوا وشنو هما هاد لي موليكول. لقاو بلي هادوك لي موليكول كي سون تيرموستابل عندهم اون فونكسيون contre les micro-organismes spécifiques. Par contre les thermolabiles هما ils ont un rôle contre les micro-organismes non spécifiques, c'est-à-dire ما عندهمش une spécificité يصدموا على n'importe quel micro-organisme. زادوا لي زيتود تاعهم شافوا بلي هادوك لي زيفيكتور سبيسيفيك هما سي دي انتيكور، tout simplement c'est des anticorps وين كي يدخل ان باثوجين لي زانتيكور يتعرفوا على لونتيجين يلصقوا فيه ويرجعوا هذاك لونتيجين هذاك لو باثوجين اللي عنده دي زانتيجين يخلوه يولي سنسيبيليزي، c'est-à-dire يولي يتعرفوا عليه لو سيستم immunitaire، يولي يتعرف عليه rapidement ويروح il va le détruire. Donc il le sensibiliser. Ça, il ne tue pas le pathogène, mais il cloche. Par contre, le deuxième effecteur, il va liser avec le pathogène. Donc avec le pathogène il est sensibilisé. Avec la deuxième molécule, l'anticorps, où elle va détruire le pathogène. Donc, la molécule, elle a complété le travail de l'anticorps. L'anticorps حبس برك le pathogène, رجعوا sensibilisé. Par contre, la deuxième molécule, elle a détruit le pathogène. C'est pour ça, c'est un complément. Complément parce qu'il a complété le travail de l'anticorps. دركا وشنو هو هاد لو كومبليمون؟ لو كومبليمون ما هو غير ان انصامبل تاع لي بروتيين، environ une trentaine de protéines، وين من هادوك لي بروتيين كاين 13 qui sont activatrices، donc 13 رايحين ياكتيفو كامل لي بروتيين تاع الكومبليمون ونرمزو لهم بسي بلس ان نيميرو 1 2 3 ainsi de suite. وكاين 7 qui sont des contrôles. هنا c'est le même principe، إذا زاد الشيء عن حده انقلب إلى ضده. Donc on a toujours un système contrôle، donc يجي il va contrôler le complément باش ما يخليش نطيحو في des pathologies. Le nom تاع هذاك le complément c'est le nom تاع C، donc le nom تاع le complément plus نزيدولو NHA ولا INA. par exemple عندنا C1 IN H par rapport à inhibiteur de C1, donc inhibiteur de C1. Ou là C3B INA par rapport à inactivateur de C3B, inactivateur de C3B. Dans le cas, il faut savoir que le complément il coule 5% de sérum, mais nous avons en plus le sérum liquide céphalorachidien، c'est-à-dire le liquide اللي يعوم فيه le cerveau تاعنا.
ونلقاوه تاني في لو ليكيد ارتيكولار دونك تاع لو ليكيد اللي كاين في لي ارتيكولاسيون في المفاصل. وتاني il faut savoir que le complément عنده une demi-vie de 60 heures et après 60 heures il faut يصنع تجدد وهذاك التجدد يكون 50% chaque 24 heures. دركا تعرفنا ابري ما تعرفنا الكومبليمون نروحو نشوفو لي فوا داكتيفاسيون. دونك كيفاش تاكتيفا الكومبليمون؟ لاكتيفاسيون دو كومبليمون تكون عندنا سوا بيان اون فوا كلاسيك اون فوا ليكتين ولا اون فوا التير. هاد لي 3 فوا كاين هاد الزوج لي يتشابهوا فريمون يتشابهوا. نروحو نشوفو كيفاش. دوكا زعما عندنا حنا هاد الباثوجين اللي دخل لو كور تاعنا. لو باثوجين هذا عنده دي زونتيجين اللي يتعرفوا عليهم لي زونتيكور ولا عنده دي نهايات سكريه دونك عنده دي بوليساكاريد شجيرات سكريه تفرعات سكريه enfin comme vous voulez. دونك عنده هكذايا وعلى فليفان تاعهم عندهم دي مانوز بوليساكاريد avec مانوز. هادوك لونتيجين في لا فوا كلاسيك لونتيجين يتعرف عليه لو لونتيكور و في لا فوا ليكتين هذيك النهايه اللي فيها المانوس يتعرف عليها لي MBL يعني ليكتين بايندينغ مانوز. c'est une lectine c'est pour ça يسموها la voie lectine. donc c'est une lectine اللي راح تتعرف لنا على المانوز بايندينغ يعني تلصق مع ليكتين مع المانوز باردون. دوكا نروح نشوفو كيف لا فوا كلاسيك اي لا فوا ليكتين. دونك من الفوق هاي ليك لا ممبران تاع الباثوجين تاعنا هاهم ليك لي زونتيجين اي فوالا لونتيكور تاعنا اللي يجي يلصق مع لونتيجين. دونك لونتيكور يكون سوا IgM ولا IgG. ولتحت عندنا في لا فوا ليكتين هاي ليك لا ممبران تاع الباثوجين وهاو ليك لو بوليساكاريد اللي فيه المانوز. دركا في لا فوا كلاسيك لونتيكور هو اللي يلعب نفس الدور تاع لي بوليساكاريد سي بور سا درتهم اون غاز. دونك سي لونتيكور هو اللي رايح ياكتيفينا لو كومبليمون وهنا سي البوليساكاريد هو اللي ياكتيفينا لي كومبليمون تاعنا باردون. دوكا في لا فوا كلاسيك لونتيكور تاعنا يروح ياكتيفينا لا سوز يونيتي C1Q تاع C1. دونك حنايا C1 تتكون من 3 سوز يونيتي تتكون من C1Q C1R و C1S. دونك لا fin FC تاع l'anticorps تروح تاكتيفينا لا C1Q. par contre في لا فوا ليكتين عندنا المانوز هنايا يروح ياكتيفينا لا MBL. donc le MBL elle va jouer le rôle تاع C1Q. MBL joue la MBL في lectine la voie lectine elle joue le rôle تاع C1Q في la voie classique. après في la voie classique la C1Q تروح تاكتيفينا la C1R ou في la voie lectine la MBL تاكتيفينا la MASP. MASP c'est par rapport à MBL associated serine protéase. donc c'est une protéase. c'est une protéase binding associated elle est associée c'est une protéase associée à une MBL كما راهي مرسومه اسمها. donc هنايا le MASP1 في la voie lectine هي نفسها C1R في la voie classique. après في la voie lectine la MASP تروح تاكتيفينا la MASP2 et في la voie classique la C1R تروح تاكتيفينا la C1S. donc la C1S في la voie classique هي نفسها la C1 في la voie classique هي نفسها la MASP2 في la voie lectine. donc في la voie classique la voie classique C1Q C1R و C1S هذا complet يعتبر
C1 ou la voie lectine la MBA la MAS1 ou la MAS2 تعتبر لنا MASP. هذه c'est la seule différence اللي كاين في la voie classique ou la voie lectine. Après هذاك la S1 le C1 pardon le C1 et le MASP هادوما في زوج عندهم après la même voie وين هادو زوج شو يكتبونا le C4 et la C2 qui activons la C1 تتفكك en C4 pardon la C1 et la MASP يكتبونا la C4 et la C2 la C4 qui t'active elle va se dissocier en donc تتفكك en C4A et en C4B et la C2 تتفكك en C2B et en C2A. Le C4B et la C2A يجوا يلصقوا في la membrane ils هادوما الزوج يفورمونا la C3 convertase. C3 convertase واش يتسموا C3 convertase parce que يكتبونا la C3. La C3 activée تتفكك en C3A et en C3B. وين لا سي 3 بي تجي تلصقنا مع هذوك الزوج اللي كانوا من قبل وهادوما في ثلاثه يعتبروا سي 5 كونفرتاز. ابري هاد لا سي وعلاش تسمى سي 5 كونفرتاز باسكو تاكتيفي لنا لا سي 5. لا سي 5 واش دير تتفكك اون سي 5 ا اي اون سي 5 بي. ابري لا سي 5 بي واش تجي تلصق لنا في لا ممبران اي تاكتيفي لنا سي 6 سي 7 سي 8 اي بلوزيور سي 9. هذا كومبلي يعتبر كومبلكس ليتيك. لو كومبلكس ليتيك شي يتصالو اون بوليميريزاسيون دونك يروح يتجمع ويتقبلنا لا ممبران وهاد الثقبه هذه عباره عن كومبلكس داتاك ممبرانير. دونك هاد لو ترو يخلي الماء يدخل ويصالنا لو شوك ليتيك دونك سي لا نيكروز لا سيلول تاعنا تترتق. تسمى هاد لا كام تاعنا تسمى سي دي سي سي بارابور ا cétolyse bactériolyse cytotoxicité complément dépendante. Donc cétolyse donc cyto c'est par rapport aux cellules, lyse donc la lyse cellulaire, bactériolyse donc la lyse des bactéries, cytotoxicité donc هذيك la lyse تاع la cellule دير la toxicité la يعني la mort تاع la cellule وهذيك هذه la lyse et la mort elle est complément donc le système elle est dépendante du système complément. Donc il faut savoir تاني تبيلي la voie classique تقدر تاكتيفا en plus les anticorps تقدر تاكتيفا تاني تبلا CRP ولا تقدر تاكتيفا directement par des virus. Il faut noter ça. C'est bon كي كملنا la voie classique la voie lectine نروحو la voie alterne. La voie alterne كيفاش تاكتيفا؟ La voie alterne تاكتيفا par le biais des C3. هي في la vie normale في الحالة العادية لا C3 تصالها دايما catalyse donc دايما تقسم لنا en C3A et en C3B en petite quantité, vraiment petite quantité. وهذيك la C3B en présence de magnésium واش تتصالها تلصق لنا مع le B. Donc le B c'est un composant du complément. La formation C3B et B, elle va activer la D. La D, elle va dissocier le B en BB et BA. Après, la C3B, BB, يعتبر la C3 convertase. Donc, voilà, parce que tout simplement, il active la C3. Après, la C3 هذه تتفك en C3A et en C3B. La C3B تجي تلصق في la membrane et là تروح تاكتيفي لنا كيما قبيلات لا سي 3 واش دير لا سي 3 تاكتيفي لا سي 5 اي لا سي 5 ديرنا لو كومبلكس داتاك ممبرانير. d'un autre côté la C3B تعاود دير هاد لو سيكل هدايا يتعاود. C'est pour ça هاد la voie تسمى تاني la voie d'amplification de formation du C3B. وهاد la voie elle est très dangereuse وعلاش parce que كان ما تكونش bien contrôlée
واش راح دير لنا؟ رايحه دير لنا ان مونك في لا بروتين سي 3 وحنا لا بروتين سي 3 نسحقوها في كامل لي فوا باش يكون لو كومبليمون اكتيف. C'est pour ça لازم تكون vraiment contrôlée ou une des protéines qui contrôle هاد la voie عندنا la DAF واش دير la DAF. donc la DAF تجي تلصق مع C3B ما تخليش le B يلصق. donc تجي تلصق مع C3B ما تخليش le B يلصق. donc هاد la voie elle va être inhibée. c'est ça le contrôle. donc هنايا واش شفنا في الكومبلكس في السيستم du complément شفنا l'activité cytolytique. le système complément a d'autres activités منهم عنده un rôle anaphylactique. هاد le rôle اللي يدخل في l'hypersensibilité اللي شفنا في le cours de l'hypersensibilité. شكون يلعب واحد الدور سي le C3A et le C4A. وين le C3A هو اللي الدور تاعو بلوس. دونك هادو لي دو هما عبارة على دي انافيلوتوكسين اللي يخلو لا ديغرانولاسيون تاع لي بازوفيل لي ماستوسيت. هادوما كي ديغرانوليزاو ils vont le contenu تاعهم يخلو la vasodilatation et la contraction des muscles lisses انا في les allergies. les deuxièmes اللي يدخلوا في le rôle anaphylaxique عندنا les C2B اللي هما عبارة على des prokinines. هاد لي بروكينين كي يكون كاين لا بلاسبين يتفكوا ويعطونا دي كينين اللي عندهم un rôle dans le développement des œdèmes. Un autre rôle تاع le système complément عنده un rôle de chimiotactisme. donc يعطينا les cellules immunitaires في l'endroit تاع اللي كاين infection. pas les شكون اللي عندهم دور c'est le C3A, le C5A ou le complexe activé C5, C6 et le C7. Le système complément a un rôle تاني في l'opsonisation. donc le rôle اللي عندهم rôle في l'opsonisation c'est le C3B et le C4B. donc يعاونوا في عملية البلعمة donc la phagocytose. Le système complément a un rôle تاني في l'activation des lymphocytes. وعلاش parce que les cellules lymphocytaires LB et certains LT عندهم des récepteurs تاع C3. وهذا لو dernier donc le C3 كي يلصق فيهم يخلي l'activation تاعهم. هذه نشوفوها في les voies de signalisation. وعندنا تاني le système complément a un rôle dans l'activation des plaquettes et des polynucléaires. donc علاش parce que هادوما عندهم un récepteur تاع le C3B كي يجي يلصق فيهم يخليهم ils vont sécréter des amines vasoactifs et des enzymes les lysosomiales اللي عندهم un rôle تاني يزيدوا في l'inflammation. دوكا نحب نعرفوا شنو لا سورس تاع لو سيستيم كومبليمون من وين يجينا. دونك نلقاوه يجينا من لي مونوسيت et les macrophages يخدموا les C1 jusqu'à C9 et l'inhibiteur de C1, le BD, le P, le I, le H. le foie يخدموا يخدم le C3, 6, 9 et le 8, le B et l'inhibiteur تاع C1. عندنا les cellules épithéliales تاع l'intestin grêle et le thymus qui يخدموا كامل les sous-unités تاع le C1. وعندنا le trachus يعني l'appareil génital et urinaire اللي يخدمنا la sous-unité C1S. et la plupart du temps يقولوا بلي la source principale c'est le foie. وين كي يكون عندنا un problème في le foie le complément ما يخدمش bien et ce qui va développer des maladies. et voilà bon presque 20 minutes طولت بزاف mais bon j'espère que ça valait le coup. إذا عندكم أي commentaire ما عليكم غير تخلوه لي bien sûr في les commentaires. بالتوفيق.